صحابی حضرت یعلا بن مرہ فرمائی وہ مخ کے روانو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آرام کولو یو زیبانے مونگ ناستیو مشکات شریف کے حدیث موجود دے مونگ ناستو چپ دے کہ ایوہ ونا دا خپل مخ کے جرڑے خپل روستو جرڑے دا یو اڑخ دا بل اڑخ جرڑے را بہر کڑے او آغا اوخا آغا ونا محبوب کریم پا طرف باندے را روانہ شوا محبوب باندے سو رہے وکڑو لو او ما عزت مندو سوری نبات سا ٹیم ولاڑ دا ونا ولاڑا فرمائی کل چاونا خپل زیت لاڑا محبوب را پاسی دو مونگ تا پوسو کچھ قربان سہل دے وی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم استرگے پٹے وی خو صحابی دا عقیدہ دا چھ محبوب کا استرگے ہم پٹی پتا ورطا لگی چھ سکی زمونگ دا ایمان دے مونگ دلتا ناسیو دے شگئے پجامے مسجد کے خو محبوب تا پتا چھ زمان غلامان ناس دی سبحان اللہ ما عزت مندو قربان داونا صدے پارا تاسو تراغا مدینہ سردار صلی اللہ علیہ وآلہ وسلم اور فرمائی داونا ماتا دے پارا راغا اللہ کو بارگاہ التجا اکڑا یا رب دیتا محبوب ما خواتا تشریف روڑے دے ستا محبوب راغلے دے یا رب کریم اے پروردگار زون ایم حرکت نشم کولا نشم گرزے دلے خوچتائی زن بے حرزی تک لے شما سبحان اللہ وہ رب کریم اجازت ورکو عزت ورکو داون اللہ اخذہ کی نرا روانا شوا اور ما خواہتا ودرے دا کس لیے وہ درخت وہاں سے اکڑ کے آیا محبوب کے پاس کھڑا ہوا اس لیے کہ میرے آقا نبی آخر زمان پہ درود پیش کرے سبحان اللہ مصطفیٰ جان رحمہ پیلا کو سلام شمائی بز میں کو سلام شمائی بز میں ہدایت پیلا کو سلام شمائی